سارے دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ ڈھل پیا اے ناویں محرم دا ݙینہہ، لٹی ڳئی اے علی دی دھی۔ بھرا مارے ڳئن، پتر مارے ڳئن، بھرا دے مہمان مارے ڳئن۔ اللہ اس محروم دے درجات بلند فرماوے۔ عزاداراں، آہدا پیاں، آکھ ٻال سجاد، جنگ مک ڳئی اے، کنز ڳئی وچ بن دے پیو صغریٰ دا۔ رو رو کے میری سیݨ آہدی اے، لڳ بھا ڳئی ساݙے خیمیاں کوں، گھر اجڑ ڳئی ماء زہرا دا۔ رو کے میری سیݨ آہدی اے، لہے در ڳئے نی او بھیݨ تیݙی دے، چوگرد ویڑھ سی بھا دا۔ بی بی آہدی اے، کیویں ٻلدی بھا وچوں چا ڄلاں، نہیں سر تے برقع۔